ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 6-ئاينىڭ 3-كۈنى. ھەپتىگە دۈشەنبە. لېكسىيەنى سۆزلەشتىن بۇرۇن، ھازىر ۋەزىيەتكە ئالاقىدار بولۇپ ئۆتكەن ۋەقەلەرنى تىلغا ئالساق، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورتاگوس بۇنىڭدىن 30 يىل بۇرۇن بېيجىڭدا تيەنئەنمېندە يۈز بەرگەن ۋەقەنى سويقىرىم، يەنى قىرغىنچىلىق دەپ ئاتىدى. بۇنىڭدىن كېيىنكى يەنە بىر ئىش، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ، دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى، يەنى سېناتور، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى گاردنېر تەيۋەندە، رەئىس شى جىن، نېمە، كەچۈرۈڭلار، تەيۋەندە نېمە، پىرېزىدېنت سەي يىڭۋېن خانىمنى ۋاشىنگتونغا تەكلىپ قىلىپ، دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. تەكلىپ قىلمىدى، ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى، ئۆزى تەيۋەندە. ۋەزىيەت مۇشۇ. ئەمدى ئاستا-ئاستا بىز تۆۋەندە بۇ لېكسىيەلىرىمىز بىلەن ۋەتەنداشلارنى تونۇشتۇرىمىز. بۈگۈنكى لېكسىيەنىڭ بىرىنچىسى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى بىمالال ھالدا مۇنداق كۆرسەتتى. 4-ئىيۇن ۋەقەسى بۇ سويقىرىمدۇر. سويقىرىم دېگەندە ئومۇمىي قىرغىنچىلىقتۇر. قىرغىنچىلىق ۋەقەسىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 30 يىل بۇرۇن جۇڭگودا يۈز بەرگەن تيەنئەنمېن ۋەقەسىنى سويقىرىم دەپ ئاتىدى ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يىل ھەم تيەنئەنمېن ۋەقەسى توغرىسىدا ئوخشاشلا بايانات ئېلان قىلىدۇ دەپ كۆرسەتتى. باياناتچى يەنە جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىستېمىلىق ھالدا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىدى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگو ھۆكۈمىتى تيەنئەنمېن ۋەقەسىنىڭ 30 يىللىق خاتىرە كۈنى يېتىپ كېلىش ئالدىدا ئاخبارات ئۇچۇرلىرىنى قامال قىلىۋاتقانلىقى ۋە پائالىيەتچىلەرگە بېسىم پەيدا قىلىۋاتقانلىقى تىلغا ئېلىندى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا. 4-ئايدا ۋەزىپىگە ئولتۇرغان باياناتچى ئورگاتوس مۇنداق كۆرسەتتى: بىز بۇ ئىشلاردىن خەۋەردارمىز. بىئارام، بۇ ئىشلار كىشىلەرنى بىئارام قىلىدۇ. دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ۋورگاتوس 5-ئاينىڭ 30-كۈنى 4-ئىيۇن قىرغىنچىلىقىنى ئەيىبلىدى. ئامېرىكا خەلقئارا جەمئىيەت بىرلىكتە جۇڭگو تيەنئەنمېن ۋەقەسىدە ئۆلتۈرۈلگەنلەرنىڭ، قولغا ئېلىنغانلارنىڭ، ئىز-دېرەكسىز غايىب بولغانلارنىڭ ئىسىملىكىنى ئاشكارا قىلىشىنى تەلەپ قىلدى. باياناتچى ئورتاگوس مۇنداق كۆرسەتتى: بىز بۇ ئىشنى، تيەنئەنمېن ۋەقەسىنى ئۇنتۇپ قالمايمىز. ئۇ قارشىلىق كۆرسەتكۈچىلەرنى قىزغىن، ئۇ قارشىلىق كۆرسەتكۈچىلەرنى قىرغىن قىلىش ۋەقەسىدۇر. بىز بۇ ۋەقەنى ئۇنتۇپ قالمايمىز. بۈگۈن بىز گۇناھسىز قۇربان بولغانلارنىڭ ئاچچىق قىسمەتلىرىنى ئۇنتۇپ قالمايمىز. بىز ھەر يىلى ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ھەسرىتىمىزنى يەتكۈزىمىز. بۇ يىل ھەم شۇنداق قىلىمىز. لېكىن بىز مۇنداق ھېسابلايمىز، خەلقئارا جەمئىيەتنىڭ باشقا ئەزالىرىغا ئوخشاش ئامېرىكا ھۆكۈمىتى شۇنداق چاقىرىق قىلىدۇ. بەلكى بىز داۋاملىق شۇ ۋەقەدە ئۆلتۈرۈلگەن، قولغا ئېلىنغان، ئىز-دېرەكسىز غايىب بولغانلارنىڭ تىزىملىكىنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئاشكارا ئېلان قىلىشىنى تەلەپ قىلىمىز. بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شۇ ۋەقەدە قولغا ئېلىنغانلارنى قويۇپ بېرىشىنى، ھازىر تۈرمىدە يېتىۋاتقان بولسا، شۇ ۋەقەدە قولغا ئېلىنغانلارنى قويۇپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز ۋە بۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق تىرىشچانلىق كۆرسىتىمىز. ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى شۇ ۋاقىتتا نامايىشقا قاتناشقانلارنى پاراكەندە قىلىشنى ھەم جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پاراكەندە قىلىشىنى توختىتىشىنى ئۈمىد قىلىمىز. باياناتچى ئورتاگوس مۇنداق كۆرسەتتى: بۇ سىستېمىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋەھىمىلىك ھالدا كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلىۋاتقانلىقىدۇر. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك يەنە بىر كىچىك خەۋەر، ۋەتەنداش. بېيجىڭ مۇنداق شەرھلىدى: تيەنئەنمېن چوڭ قىرغىنچىلىقى توغرا قارار قىلىنغان ئىش. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 2-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. فرانسىيە ئاگېنتلىقى 6-ئاينىڭ 2-كۈنى سىنگاپوردىن مۇنداق خەۋەر تارقاتتى: تيەنئەنمېندە باستۇرۇشقا 30 يىل توشقان كۈنلەردە، جۇڭگو دائىرىلىرى بۈگۈن يەنە بىر قېتىم ئۆزىنى ئاقلاپ مۇنداق كۆرسەتتى: ئوقۇغۇچىلار ۋە ئىشچىلارنى باستۇرۇش توغرىسىدا ئېلىنغان قارار شۇ ۋاقىتتا توغرا قارار ئىدى، دەپ كۆرسەتتى. بۇ كىشى دەل ۋېي فېڭخې، نېمە، كەچۈرۈڭلار، جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋېي فېڭخې. ھازىر ئۇ كىشى شۇ كۈنى سىنگاپوردا ئاسىيا دۆلەتلىرى دۆلەت مۇداپىئە ئىشلىرى بويىچە ھەر يىلى بىر قېتىم ئېچىلىدىغان يىغىنغا قاتنىشىۋاتقان پەيتتە مۇخبىرلار سوئال قويغان، نېمە دېدى؟ بىزنىڭ تيەنئەنمېن مەيدانىدا قىرىشنى ياكى باستۇرۇشنى يولغا قويغان قارارىمىز شۇ ۋاقىتتا توغرا قارار ئىدى. سىز بۇنى يۇقىرىقى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسىنىڭ باياناتىغا سېلىشتۇرۇپ كۆرۈڭ. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخې بۈگۈن سىنگاپوردا شاڭگرىلا مۇنبىرىدە تيەنئەنمېن ۋەقەسى توغرىسىدا بېرىلگەن سوئاللارغا جاۋاب بەرگەندە مۇنداق دېدى: تيەنئەنمېن ۋەقەسى توغرىسىدا بېرىلگەن سوئاللارغا، بۇ بىر مەيدان سىياسىي توپىلاڭ دېدى. جۇڭگو دائىرىلىرى كەسكىن ھەرىكەت قوللىنىپ، سىياسىي توپىلاڭنى ئاخىرلاشتۇرۇش. بۇ توغرىدا ئېلىنغان قارار، بۇ توغرا قارار ئىدى. شىنجاڭدا بىر نەچچە مىليون ئۇيغۇرنىڭ نەزەربەند قىلىنغانلىقى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نۆۋەتتە بىر نەچچە مىليون ئۇيغۇرنىڭ نەزەربەند قىلىنغانلىقى ياكى جۇڭگونىڭ دېگىنىچە قايتا تەربىيەلەش لاگېرىغا سولانغانلىقى توغرىسىدا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخې شاڭگرىلا مۇنبىرىدە جۇڭگونى ئاقلاپ مۇنداق دېدى: شىنجاڭدا يۇقىرى دەرىجىلىك تەربىيەلەش مەكتىپى قۇرۇلدى. بۇ مەكتەپتە رادىكال ئىدىيەلەر تازىلىنىدۇ، كاللا ئېرىغلىنىدۇ. شۇنىڭدىن كېيىن بۇ كىشىلەر جەمئىيەتكە قويۇپ بېرىلىدۇ. مانا بۇ جۇڭگولۇقلارنىڭ نەزىرىدىكى يىغىۋېلىش لاگېرى.